سلام درود درابات گولین راج مرچی گی می سفر انشاءاللہ ایران آخر رو گئے میں کم کسان کی کاری ہستی ہوں تی سامن وامن ستی دیا ماں ارجا کر رہا ہوں نارمل ماں بیگ نہ برانگو کہ ماں بوج موشم نہیں بڑھ دیا بھی نارمل ہی تی دی مردم دستا بے کانتے چی شما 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 پر بیائی سفر جاری کرنے میں سفر مقصد ایک کسان کاری ماں رہا ہوں در جیگ بارڈ رہا چی راداری کرنے رہا ہوں اور چارش وارا سی چو ایران ہے چی نظر آری اور مانا دلاور بلو چی اور میں ایک زیو ہیں ایک زیو ماں آج دلہ کوشتا زورتا اور ماں ہمشی دیم پا دازنا چی دیم پا ردی گا رہا ہوں اور گاڑیا ردی کے باٹر سارا ہیر کرنے ماں ہمشی راداری گفتا ہے نہیں زتونه آتش مبافی نقل چار دانه ویبرگو اور ای سورو مانگاره مروان مهندی شهرا اوڑه مروان مهندی آجی بلو اچھا ما آجی بلو پیشن شوکی مسجدی من یاد 2017 تا دہا مای مسجد نمائی مسجدی پیشن شوکی پرم اللہ ویدی وا اے وجہ پیشن بازار ہیں اے پیشن گانڈ ہوئے دا وقتا بغوش